دا شکر ہے، میں ٹھیک ہاں، میری امی ٹھیک ہے، میرا چٹو بٹو سب ٹھیک ہے۔ امید کرینداں تساں سب ٹھیک ہوسو، تہاݙے گھر والے، تہاݙے ٻال ٻچے، تہاݙا اللہ محلہ سب ٹھیک ٹھاک، فٹ اینڈ فائنل ہوسن۔ اور ہاں، جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، فوراً توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو اور میری ویڈیو کوں لاسٹ تک ݙیکھو۔ گائز، میں اڄ اللہ تہاݙی فرمائش پوری کیتی ہے، ایک گولڈن سوٹ پاتے، کیونکہ تساں آکھے گولڈن سوٹ دے وچ، سمجھ ڳئے ہوسو۔ تساں میرے ہتھ وچ ݙیہدے پئے گائز، کپڑے ݙیکھدے پئے، کپڑے اے کہ میں چھت تے پئی ہاں، حالی وی کجھ کپڑے کھڑن، کجھ لہا آں تے کجھ اے گائز گڈھا کپڑیاں دا ہے، جیڑھا کہ تہاݙی اپݨی ویلی کڑی نے اپݨے نازک ہتھاں نال دھوتے، ٹھیک ہے۔ ولا پچھے نہ اے سارے ݙیکھ سڳدے ہو، اے ٹوٹلی کپڑے پین ہے، ٹوٹلی، ٹوٹلی۔ تے میں کیڑھے شوق نال ہݨ اپݨے واسطے ہک ٻیا کوئی ڈریس کڈھدی ہاں، پیارا جیہا، سوہݨا جیہا، کہ جیں کوں ولا پچھے نہ میں پا کے کوئی اچھی جئی، سوہݨی جئی، پیاری جئی ریلز وی بݨیساں۔ اوئے ہوئے، دھوتے کپڑے دے اُتے آپ ہی چڑھ ڳیا۔ ݙیکھو گائز، اے اساں غریب جئے بندیاں دی، کیشے آہدے نا، غریب جئے بندیاں دی غریب جئی الماریاں۔ لوکاں دے گھر الماریاں، ساݙے گھر اے کپڑے دیاں بھریاں ہوئیاں پیٹیاں ہن، بکسے۔ اوئے ہوئے۔ سو، اے والا ٹھیک نہیں ہے نا؟ میں تے میں پاواں۔ سو گائز، میں سلیکٹ کریندی پئی ہاں کہ میں کیڑھا سوٹ پاواں۔ کیڑھے کپڑے میں پاواں، کیڑھے کپڑے؟ گائز، کپڑے نہیں لبھدے، کیڑھے پاواں؟ ہاں، I think میں کوئی ریڈ پاوݨا چاہیے، ریڈ پیساں یا گائز، وہی چکر ہی آندے کھڑے، سوہݨیو تے من موہݨیو، سب توں سوہݨیا، ہائے وے من موہݨیا۔ رائٹ نا؟ سو، اے یلو پجامہ، ٹھیک ہے، اے ریڈ قمیض، اے ݙیکھ سڳدے ہو، اے پیساں ولا، اے کوں ہݨ کر ݙیواں بند، کیونکہ ٻاہر جیڑھے کپڑے ہوسن نا، جیڑھے اے تھئے پئن نا، میں تیری ہو گئی، پیار وچ کھو گئی، توں سب توں سوہݨیا، ہائے وے من موہݨیا۔ اوئے گائز، گائز، اے میں اپݨی ڈریسنگ کڈھی ہے، ٹھیک ہے۔ اے ݙیکھو، وت ایکوں سوہݨا جیہا کریساں پریس، ولا ایکوں پیساں پا کے، ولا ریلز بݨیساں، ریلز بݨا کے، اے ݙیکھ سڳدے ہو، میرا فراک ہے پیا، ٹھیک ہے، ریلز بݨا کے ولا کریساں تہاݙے نال شیئر انشاءاللہ۔ اور جیڑھے اے میرے واسطے گڈھا کپڑیاں دا کٹھا تھیا پیا ہے، اے تساں ݙیکھ سڳدے ہو گائز، لے ونڄوں۔ گائز، تلے تلے کھڑی ہاں۔ ہݨ اے جیڑھا گڈھا کپڑیاں دا کٹھا تھیا کھڑے، میں اے چیز سوچیندی کھڑی ہاں کہ اتنے دھوئیج تاں ڳئن تے آخر انہاں کوں میں فولڈ وی تاں کرݨے۔ تو امید تاں کریساں تہاکوں میری ویڈیوز پسند آسی، ٹھیک ہے۔ تہاݙے آکھے مطابق گولڈن ڈریسنگ اوکے کیتی ہے، ٹھیک ہے۔ ولا پچھے کل ایندے نال ولاگ کریساں۔ تو میری ویڈیو کوں تساں لائک we کرائے، شیئر we کرائے اور میری ویڈیوز کوں کمنٹس وی کرائے۔ اور انہیں شیطاناں کوں ݙیکھو۔ اوئے! او تساں کتھاں چڑھ آئے وے؟ اے ݙیکھو۔ ہائے میرا اللہ۔ وے میرے کپڑے نہ برباد کرو۔ وے کتے۔ ݙیکھو گائز، کھیݙی چودے۔ سو نیکسٹ ملساں تہاکوں اچھے ہک پیارے ولاگ دے نال۔ میری ویڈیو کوں لائک کرائے، شیئر کرائے، کمنٹ کرائے اور زیادہ توں زیادہ میرے چینل کوں سبسکرائب کرائے۔ سب کوں مولا دی امان۔ اللہ حافظ۔